الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله اللہ جل مجده الكريم دی حمد و ثنا حضور سید العالمین امام الاولین والآخرین خاتم النبیین رسول مختار شفیع روز شمار حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وصحبہ مبارک وسلم آپ دی بارگاہ وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دی بارگاہ وچ دعائے اج دی حسین خوبصورت عالی وقار کاوش کوشش قبول و منظور فرمائے جنہاں نوجواناں نے اس حسین پروگرام دا اہتمام فرمایا اللہ انہاں نوں اپنی جناب چو اجر لمحہ بلمحہ برکات نصیب فرمائے اس بزم دے اندر موسم دی خرابی دے باوجود دور قریب تو جتنے احباب بزرگ بچے جوان عفت مآب ماما بہنا بیٹیاں باپردہ بیٹھ کے اس گفتگو اندر سرکار دے ذکر اندر شامل ہوئے اللہ سب نو اپنی بارگاہ چوں دنیا عقبہ دی خیر نصیب فرمائے یقیناً ٹائم بھی کافی ہو گیا ہے موسم بھی سردے مختصر جی آئے کریمہ تلاوت کی تھی اس دے زمن نال کچھ گزارشات توڑی خدمت اچھ عرض کرانگا عقیدہ اہل سنت دی روشنی نال اللہ عمل دی توفیق نصیب فرمائے گرامی قدر بزرگو اور دوستو عقیدہ اہل سنت قرآن اور صاحب قرآن دے کامل فرمان دی روشنی دی اور اس مقدس حسین گلشن دی خوشبو دا نام ہے عقائد نظریات دی دنیا اندر اپنے عقیدے نو پختہ کرنا اور اپنی نسلوں وچ منتقل کرنا ساڈے تے بہت ضروری ہے قرآن نے اعلان فرمایا بے شک نبی مومناں دیاں جاناں تو قریب ہے ان نبی اولا بالمؤمنین نبی قریب اقرب مومنین دیاں جاناں تو بھی اچھا قرآن کی آندا ہے نحن اقرب الیہ من حبل الورید اللہ شاہرت تو بھی قریب اللہ شاہرت تو قریب اور نبی جانا تو قریب اس واسطے اللہ بھی قریب نبی بھی قریب
اللہ بھی قریب نبی بھی قریب. مومنہ دیا جانا قرآن نے کنڈیشن لگائی ہے, شرط لگائی ہے کہ نبی مومنہ دیا جانا تو قریب. حضور سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ہر مومن دی جان تو زیادہ قریب. بہت سارے علماء نے دا مفہوم بیان کیتا جدے وچ علامہ شبیر عثمانی مکتب دیوبند نال تعلق رکھن والے اور دیگر بھی, انہاں کہ نہیں اے دا مطلب ہے ان نبی اولا بالمؤمنین, کہ نبی مومنہ تو مومنہ تے انہاں دیاں جاناں تو بھی ود انہاں تے مالک ہے, یعنی مومنہ اتے نبی دی ملکیت سب شے تو زیادہ ہے. اگر اے مفہوم ہوئے تے پھر اے دے نال ہور مفہوم اور معنی اندر قوت اور طاقت پیدا ہو گئی. سوال اے وے کہ اج دا پروگرام اس ڈیرے تے جس نے ادا اہتمام کیتا جڑے دور قریب تو تشریف لے آیا, کیا اگر اے اصول اور ضابطہ کلیا بیس بنائی جائے تو پھر کیا نبی جدو قریب ہے تو قریب ہوندا ہے جڑا او جاندا وی ہے پہچاندا وی ہے؟ کیا نبی نو اے پتہ ہے کہ اج دا پروگرام کنے کیتا ہے؟ کیا نبی یہ جانتے ہیں کہ اس مجمع کون کون بیٹھے؟ کیا نبی اس بات تو آگاہ نے کہ اسی کتھوں آئے ہاں اسی کون ہاں؟ اگر اس بات کا پتہ ہے تو پھر کیویں پتہ ہے نبی کتھے نے؟ یقیناً روزہ اطہر وچ نے, مدینہ طیبہ نے. اسی پروگرام کر رہے ہاں ظفروال تو بھی اگے پنڈ دا بویا, اسی اس پنڈ وچ پروگرام کر رہے ہاں اتنے ہزاراں میل دور وچ دریا نے سمندر نے صحرا نے وچ ملک نے, نبی نو کیویں پتہ سی کون آ؟ وصال تو بعد کیویں پتہ ہے؟ روزہ اثر دے وچ کیویں پتہ ہے؟ 1400 سال بعد ہومن والی اس ایکٹیویٹیز دے حوالے نال جڑی ہوئی چیزاں دا کیویں پتہ ہے؟ پھر اے مختلف سوالیہ نشان نے جڑے مختلف پڑھے لکھے لوگاں دے دماغ وچ گھوم دے, ایدی تسلی ایدی تشفی کرانا ساڈے عقیدے لئی بھی ضروری ہے اور آن والے لئی ایدے بارے وچ انہی دی بریفنگ بھی انتہائی لازمی اور ضروری, کیونکہ ساڈے بزرگاں نے سانو جڑا عقیدہ دتا ہے اگر ایدے وچ جھولے تے سانو چینج کرن وچ کوئی حرج نہیں ہونی چاہیے, تے جی اگر پختگی ہے تے پھر اپنی نسلہ وچ منتقل کرن لگیا کوئی ٹینشن نہیں ہونی چاہیے. قرآن مجید فرقان حمید نے اعلان فرمایا نبی مومنہ دیا جانا تو نیڑے, ان نبی یو اولا بالمؤمنین, نبی مومنہ دیا جانا تو نیڑے وے مومنہ دیا جانا تو قریب ہے. پہلی بات تے ہو گئی کہ اس جگہ تے شرط لگ گئی کنڈیشن لگ گئی کہ مومنہ دیا جانا تو. پھر مومن کیا ہے؟ او مومن دے اندر ایمان دا کنیکشن رابطہ کیڑی شاید نہ ہے, جدو اے بات سمجھ آ گئی پھر اگلا تصور سمجھ آ جائے گا. گرامی قدر بزرگو انسان دے وجود اچ ایک دل لے, ہر انسان دے وجود اچ ایک دل لے, او وجود دے اندر او دی حرکت نال ہی سارا سسٹم قائم ہے. دل بندے تے انسان بولو انسان نہیں ہے, ختم ہے, لاش ہے, مردہ ہے, دل حرکت چ تے انسان زندہ ہے. یعنی او دی سامنی پوزیشن ظاہری حسن جمال او دا کپڑے او دے لباس او دی کرو فر او دی تمام تر خوبصورتی اپنی تھان تے, لیکن اگر دل ہی نہیں تے دا مطلب ہے انسان کسے کم دا
نہیں. اچھا پھر دل بھی ہے لیکن او دی حرکت ضروری ہے, یعنی او دا کرنٹ او دی پاور ضروری ہے. اسی طرح نال پورے وجود وچ دل ایسا ہے جڑا اس سسٹم نو چلا رہے ہیں. اچھا باس کس تسا معاشرے اندر غور فرماؤ تے ٹیکنالوجی نے بھی ڈھیر سارے مسائل آٹومیٹکلی حل کیتے, بہت سارے مسائل حل کیتے اج 1400 سال بعد. اچھا ایک دور وچ ایک بہت بڑے بزرگ گزرے نے سیدی عبدالعزیز دبار علیہ رحمہ, انہوں کو بندے نے مسئلہ پوچھا, انہیں کہ جی دسو حضور آئے دین دیتا فوت ہو گئے, ہن حضور نال ساڈا کیویں رابطہ ہے, کیا حضور سانو جان دین, اسی شکر گڑھ نالا, ظفر وال نالا, نارو وال نالا, پنڈی پشاور ملتان نالا, حضور نو پتہ ہے. نمبر دو, 1400 1300 1200 1000 سال بعد آمن والے دے نبی نو پتہ ہے؟ آپ نے فرمایا ہاں, مومن دے وجود وچ دل حضور دے سینے چ نکل دے نے نوری دھاگے, او کروڑا نہیں ارباں خرباں دی تعداد وچ نے جڑے ہر مومن دے دل نال جڑے ہوئے نے, یعنی او حضور دے سینے چ نکلن والی پاور, حضور دے سینے اطہر چ نکلن والے نوری دھاگے ہر مومن دے دل نال جڑے ہوئے نے, جڑا کنیکشن رکھے ہوئے بحال کیتا. اے انہاں نے سینکڑوں سال پہلے آکھیا جدو ٹیکنالوجی وجود وچ نسی آئی, جدو ٹیکنالوجی وجود وچ آ گئی بزرگ نے نوری دھاگے قرار دیتا, تے سینکڑوں سال بعد ٹیکنالوجی نے انہوں شعاواں دا نام دیتا, لہراں دا نام دیتا. ہن تسی ویکھو بغیر تار تو, بغیر کسی بھی ایسی جناب والا ظاہری پوزیشن تو, ایک بندے دے کول موبائل جیب وچ چند کلو میٹر دور ایک ٹاور لگی ہے, اس ٹاور دے اوپر ایک سسٹم لگے, اس سسٹم نال میرے جیب وچ موجود موبائل جڑیا ہوا ہے, تار بھی کوئی نہیں لیکن سسٹم ہے. بغیر تار تو جدو چند کلو میٹر دور تو ٹاور کولو پاور لے کے میرا موبائل 120 کلو میٹر دوڑن والی گڈی دے اندر کنیکشن بھی نہیں کٹ رہا, سسٹم جام بھی نہیں مو رہا, میں سعودیہ امریکہ برطانیہ وچ اپنے بھائی نال موبائل کمیونیکیشن دے ذریعے انٹرنیٹ دے سہارے نال لائیو گفتگو کر رہا, فوٹو بھی ویکھ رہا, لائیو گفتگو کر رہا. تے اگر اج دا مسلمان یورپین امریکن اونا انجینئرز دے دماغ نال بنائی ہوئی ٹیکنالوجی دی اس ٹاور دی پاور نو مان رہے ہیں, تب نو اور سارے نبیان دے رسولان دے امام محمد عربی دی پاور نو کیوں نہیں مان رہے ہیں؟ اچھا جنہوں سمجھ نہیں آئی او سننے والے بندے کو پوچھ کے یہ مسئلہ اپنے دماغ وچ بٹھا سکتا ہے. یعنی اماں بہن بیٹی اپنے بیٹے نال سعودی امریکہ برطانیہ وچ موجود اپنی کھیتاں وچ بیٹھ کے لائیو گفتگو کر رہی ہے, وجہ تار بھی کوئی نہیں, موبائل دے وچ او سم ہے, موبائل تہاڈا 2 لاکھ دے میرے کولو 5000 دے, موبائل دوویں ایک وڈا ہے ایک چھوٹا ہے ایک آلہ ایک ادنا ہے, لیکن موبائل دا کمال بھی نہیں, او کمال ہے او دے وچ موجود سم دا, مطلب ہے موبائل ادو کم دا ہوئے گا جدو سم ہوئے, سم ادو کم دیئے جدو اس ملک دے موجودہ سسٹم نال جڑے. امریکہ دی سم اتھے نہیں چلے گی, سعودیہ دی نہیں چلے گی, چلے گی ہوگی جدے ٹاور قریب ہوئے گا. اے یاد رکھنا, انسان بھاویں 6 فٹ دا ہوئے تے بھاویں 3 فٹ دا ہوئے, انسان دے وجود دی پوزیشن ادو مضبوط ہوئے گی جدو دل مضبوط ہوئے گا, تے دل ادو مضبوط ہوئے گا جدو ادا کنیکشن ہوئے گا, تے کنیکشن ادو مضبوط ہوئے گا جدو ٹاور قریب ہوئے گا. بس کے سوچ لو, اے پاور گمبد خضرہ دیئے, اے کوئی پاور علی پور شریف تو لے رہے ہیں, کوئی ٹاور چورے دا چل رہے ہیں, کوئی ٹاور مراڑا دا چل رہے ہیں, کوئی ٹاور سلطان العارفین دا چل رہے ہیں, کوئی ٹاور اس دھرتی دو تے امام ربانی احمد رضا فاضل بریلوی دا ہے, کہ ایک ساری پاور مدینے تو لے کے اگے کنیکشن فراہم کر کے اے لوگاں دے دلاں نو محمد عربی دی محبت نال جوڑ کے زندگی دے رہے. اے تصور ہے بندہ جتھے بھی یہ جڑے ہوئے ہیں, صحرا وچ دریا وچ چوٹی تے پہاڑاں تے ہے وہ جڑیا ہویا ہے,
لیکن ضروری ہے کہ وہ جو اچھا پھر موبائل بھی ہوے سیم بھی ہوے تے بیٹری مکی ہوے بیٹری نہ ہوے پھر بھی کسے کم دا نہیں تے بیٹری ہوے تے چارجر ہی نہ ہوے اچھا بندے بھی ہوویں تے جلسہ بھی ہوے تے سبحان اللہ نہ ہوے اچھا عمرے دے دو ٹکٹ بھی ہوویں بندیاں کول کرسیاں بھی ہوویں چادراں بھی ولیاں ہوویں تے پھر بندے ہلن چلن نہ تے انج لگدا ہے نا جویں کوئی امانت دے طور تے رکھ گیا ہے ایک واری ذرا ادھاری سبحان اللہ دیو اچھا تساں سیانے لوگو تساں دسو اگر مینوں 12:30 بجے ٹائم ملے میرا قصور ہے اپنی سبحان اللہ نال تساں مینوں دس رہے ہو اپنا غصہ میرے تے نہ کڈو ہیں جڑے بندے پیچھے بیٹھے ہو تساں مدینے جان دا موڑ کوئی نہیں تہاڈا اللہ کرے جڑا اونچی بولے مدینے جاوے تے جڑا چپ بیٹھا اللہ کرے بارو بار تھانا ویکھے محبت نال ذرا بولو ایس منے جو آواز آنی چاہیے ماشاءاللہ نذیر صاحب نے اور نومی صاحب نے اور انہاں دوستاں نے تہاڈے لئی دو عمرے دے ٹکٹ رکھے نے تے جے اگر تہاڈی سبحان اللہ انج رہی میں ایک مولانا صاحب نو دے دینا ہے کاپ لے لینا ہے جڑا بندہ عمرے تے جانا چاہندا ذرا جنوں سبحان اللہ آکھن لگیا شرم آوے او شرمیلا نہیں او بے شرم ہے شرمیلا وہ ہوندا ہے جڑا گانے گان لگیا کسی دی ماں بیٹی بہن تے نظر رکھن لگیا جنوں احساس ہوے وہ ہوندا ہے جڑا بندہ حضور دی عزت دے حوالے نال ہوے وہ تے محبت نال اپنی عقیدت دا اظہار کرے شرمانا انہاں کم وچ چاہیے حضور دے نام تے شرمانا نہیں چاہیے انج ذرا محبت نال آکھو پتہ لگے اچھا جڑے تساں اس پنڈ والے ہو نا تہاڈے کچھ ساڈے نالوں زیادہ حقوق نے ذمہ داریاں نے مثلاً تسا او مودی دے قریب اور تواڈی تے سبحان اللہ جینے والی ہونی چاہیے ہیں اساں دور بیٹھے ہاں نا مطلب سانوں پتہ ہوے کہ سانوں مان ہے تواڈے تے بھئی جڑے انڈیا دے بارڈر دے قریب ہو نا اللہ نے تانوں بڑے حوصلے دتے نے لیکن تواڈی سبحان اللہ تو لگ گیا کہ شاید تھک گئے ہو تسا ہیں ایڈی سبحان اللہ کو انڈیا والے فوجیاں دی طبیعت صاف ہوے بھئی یہ بندے تھکے ہوئے نہیں ذرا ایک باری پھر آکھو اے پرلے پاسے والا ذرا ایک باری آکھو نا اے ذرا لاسانیا لے ہو ذرا ادھر مووی کرو نا جڑے بندے اے میٹھا میٹھا مسکرا رہے نے تے سبحان اللہ دی آواز نہیں آ رہی ذرا ایک باری ہاتھ چا کے بولو زندہ باد این چنگے لگ دیو جدو بول دیو عرض ہے اپنا عقیدہ بیان کر رہے ہیں فرمایا ان نبی اولا بالمؤمنین من انفسهم وازواجهم امہاتهم نبی مومنا دیا جانا تو قریب ہے مومن عربی ہوئے یا اجمی مومن امریکی ہوئے افریقی مومن ایرانی ہوئے افغانی پاکستانی دنیا دے کسے کونے نال تعلق ہوئے او دی بولی پنجابی ہوئے عربی ہوئے اردو ہوئے شر تے ویکھے ہوئے مومن مومن جتھے وی اے میرا نبی اونوں وی جاندا اے او دے ماں باپ نوں وی جاندا اے میرے لجپال نبی نو پتا ہے ایمان والا کتھے وے کون ہے کریم لجپال نے تے اے وی فرمایا آخری لشکر جڑا میرے دشمنا نال لڑے گا میں انہاں دے گھوڑیاں دا رنگ وی جاننا انہاں سواراں نو وی جاننا انہاں دے لباس نو وی جاننا جڑا نبی لجپال اس کائنات عالم دی ہر ہر چیز تو آگاہ ہے یقیناً او کریم نبی اپنے غلاماں تو وی آگاہ ہے میرے محمد نو اللہ نے پاور تے شان دتی ہے مومن جتھے وی ہے میرے نبی دی نظر عنایت تھلے وے کملی والے دے دستے کرم دے تھلے وے اس واسطے پھر ضروری ہے قریب ہون دا تصور ہے جویں میں عرض کیتا ہے بیٹری ضروری پھر او دی چارجنگ ضروری ہے تے عقیدے دی بیٹری دی چارجنگ سب سے لا آلہ ہمارا نبی سب سے آلہ ہمارا نبی
تیری سب سے بالا را نبی. خود نبی نے ارشاد فرمایا لیس منا عبدی یصلی علی الا بلغنی صوتہ غیث کان قلنا بعد وفاتک قال وبعد وفاتک ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء او کما قال. حضور فرمایا میرا امتی کائنات دے کسے کونے تے بہ کے میں محمد تے درود پڑھ رہے. حضور فرما دے نے مینوں اللہ نے پاور دیتی ہے میں سننا ہوئی ہوں جاننا ہوئی ہوں. ایک حدیث میرے تک پہنچایا جاندا ہے مینوں دسیا جاندا ہے اور ایہی بات بیان فرمائی گئی صاحب دلائل الخیرات نے. آخر نبی جڑا پیار نال درود پڑھے او دا نبی خود سن دے تے جان دے نے. کویا درود و سلام ایک ایسا وظیفہ ہے جڑا بندہ جتھے وی پڑھے اے دے ذریعے نبی دے قریب ہو جاندا ہے تے جڑا قریب ہوے اللہ دے گاں وی اونچا ہو جاندا ہے. پھر درود پنجابی وچ ہوے یا عربی اندر اردو وچ ہوے یا سرائیکی اندر ہوے نبی دی تعریف اللہ دے نبی دا قرب ملدا ہے. پھر کیوں نہ کھیے سب سے او جنہوں سرکار دی نعت پڑھ لگیا شرم محسوس ہوئے او تکلیف نہ کرو باقی آکھو سب سے او لا آلہ مہارا نبی سب سے با لا آلہ مہارا نبی اپنے مولا کا پیارا غم رال بھی تو لو آ. میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلامو ایک پھر تصور اے وی ذہن چاک آ جاندا اے چلو اساں تے ہاں لیکن اساں مدینے گئے نہیں آ اساں گنبد خضرا قریب تو ویکھیا نہیں اے سرکار دے دربارے درے بارے چ نہیں حاضری ہوئی. ساڈے بھائی نذیر صاحب کہہ رہے سن میں جمعہ اوتھے پڑھنا سرکار دے قدماں وچ بہ کے درود و سلام پڑھنا لیکن انہاں نوں اے سعادت ملی اے او سرکار دے کول درود پڑھن حضور دے دربار وچ حاضری دیوے اساں تواڈے وچ ایسے وی لوگ بیٹھے نے جڑے کہوی نہیں جنہاں نوں اے سعادت نہیں ملی. اللہ ہر ایک نوں بار بار عطا فرماوے سانو کیویں جان دے نے ساڈا کیویں پتہ ہوئے اسی کون ہاں اسی جمے کتھے ہاں پلے کتھے ہاں ساڈیاں بولیاں کی نے قبیلہ کی ہے نبی نوں کیویں پتہ ہے. لیکن یاد رکھو بولی کوئی ہوے قبیلہ کوئی ہوے علاقہ کوئی ہوئے برادری کوئی ہوئے ایریا کوئی ہوئے شرط بندہ مومن ہوئے میرے پاک نبی جان دے وی نے پہچان دے وی نے. جس طرح کے حدیث مبارک رحمت دو جہاں ختمی مرتبہ علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ کچھ اللہ دے بندے ایسے وی نے جنہاں نو اللہ نے احسان دتی ہے او سادہ مزاج نے. فرمایا او کسے پبلک دے اجتماع وچ آون کوئی کھڑا نہیں ہوندا اگر بھکھے ہوون کوئی روٹی نہیں دیندا اگر کپڑے پھٹ جاون کوئی کپڑے نہیں دیندا اگر بیمار ہو جاون کوئی تیمارداری نہیں کردا اگر او موجود نہ ہوون تے انہاں نو کوئی ڈسکس نہیں کردا. لیکن ایسے لوگ نے جدو او کوئی گل منہ چوں کڈ دیوے اللہ قبول فرماندا ہے. صحابہ پوچھیا حضور تساں تے ایہو جیا ڈھیراں نوں جان دیو کوئی ہک تے سانوں دسو کہ جڑی گل منہ چوں کڈے اللہ قبول کردا ہے. لیکن معاشرے وچ انہاں دی قدر و قیمت ظاہری زیادہ نہیں ہوندی. میرے نبی فرمایا صحابہ ایسے بندے چو ایک بندہ میں دس دینا. عرض کیتی حضور دسو حضور اسی انو ملنا چاہیے. فرمایا تواڈے چو کوئی نہیں ملے گا ہاں انو عمر ملے گا انو علی ملے گا آقا او دا نام کی ہے
فرمایا او دے ابے دا نام جے عامر، او دے قبیلے دا نام جے مراد، او دے علاقے دا نام جے کرن، او کرن دا رہشی ہے ابا عامر، او قبیلہ مراد ہے او دا نام اویسے کرنی ہے۔ رحمت دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک کرن دا رہن والا اویسے مینو ملیا نہیں، میرے کولو آیا نہیں، لیکن میرے نبی فرما دے نے میں اونوں بھی جاننا او دے پیو۔ توجہ ہے مسئلہ جنوں سمجھ آ رہا ہوے او تھوڑا جہا مینو اپنی فیلنگز محسوس کراوے تاکہ میں اس بات نو محسوس کرا کہ میری گل تواڈے دماغ تک پہنچ رہی ہے، تاکہ تواڈا وی مقصد اور میرے آن دے وی مقصد حل ہو جائے۔ تک اللہ کریم سانو انہاں دے اجتماع، انہاں دے انصرام، انہاں دے خوبصورت دے تمام دے نال سانو اللہ مسلک حق نو سمجھن دی توفیق دے وے۔ اویس نبی نو ملیا نہیں، ایک کرن دا بندہ آیا نہیں، قبیلہ عامر قبیلہ مراد دا شخص آیا نہیں، عامر دا پتر ملیا نہیں، میرا نبی او دا وی نا پیا دس دے، او دے اپے دا وی دس دے، او دے قبیلے دا وی دس رہے آئے۔ اے دا مطلب ہے ضروری ہے بندہ نبی نال پیار کرے، او بھاویں بوا پنڈ دا ہوئے، بھاویں تارا پور دا ہوئے، او بھاویں جناب سفر وال دا ہوئے، بھاویں ادھر مان دا ہوئے، ہوے جتھے دا مرضی شرط پیار کردا ہوئے۔ حسنین دے پاک نانا اونوں وی جان دے، او دے ماں پیو نوں وی جان دے، پھر کیوں نہ آکھیے سنگ سے او لا ہمارا نبی سب سے ماں۔ اچھا ذرا سرکار دی نعت پڑھن لگیا نا، ایک تے اے سوچیا کرو بھئی حضور دی ثنا خانی دا اعزاز اس نوں ہونا ہے جیدے دوتے اللہ دا کرم۔ ظاہر ہر بندہ اپنے اپنے محبوباں دی گل کردا ہے نا، تے ساڈے محبوب نبی نے حضور نو محبوب سمجھن والے جتنا پیار کر دیو اتنے ذوق نال۔ اے بھی سن چکے ہو پچھلے رات دا ویلا ہوندا ہی قبولیت دا اے، پھر تساں اس مجمع وچ عمران زرداری نواز لئی نہیں بیٹھے، اس مجمع وچ تساں کسے ہور مقصد لئی نہیں بیٹھے، بیٹھے ہی مصطفیٰ دی محبت لئی ہو۔ سارے خالی جھولیاں پھیلا کے او دے کرم دی بھیک منگیے، او دے رحمت دی بھیک منگیے، تاکہ اج دے اس بزم دے اجتماع دی اندر نذیر حسین صاحب نو وی جزا ملے، نومی صاحب نو وی جزا ملے، تینو مینو وی رب دے پیارے حبیب دے رحمت دا حصہ مل جاوے۔ محبت نال کو سب سے او لا اللہ ہمارا نبی سب سے با لا اللہ ہمارا نبی دونوں عالم کا دولہ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا۔ اچھا حضور نو ملیا نہیں، آیا نہیں، ویکھیا نہیں، میرے نبی جان دے وی نے پہچان دے وی نے، ایدا مطلب ہے نبی دی بارگاہ وچ جلواون لئی، پہچان کراون لئی، نبی دا عاشق ہونا، دیوانہ ہونا، حضور دا غلام ہونا، مومن ہونا شرط ہے۔ پھر آون والے ہو جدو سارے ایمان والے ہو، ایدا مطلب ہے دل دا کنیکشن گنبد خضرا دے مکی نال جڑیا ہویا ہے۔ میرا نبی با خبر وی ہے اور میرے نبی کائنات دی نظر عنایت بھی ہے۔ اچھا پھر اگلا خیال آندا ہے، اے بھی یاد رکھو
ਜਦੋਂ ਇਹ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ ਕਿ ਅਵੈਸ ਨੂੰ ਵੀ ਜਾਣਦੇ ਨੇ, ਹਦੀਸ ਤੇ ਠੀਕ ਹੈ, ਇਹ ਵੀ ਠੀਕ ਹੈ ਕਿ ਅਵੈਸ ਦੇ ਅੱਬੇ ਦਾ ਨਾਮ ਵੀ ਜਾਣਦੇ ਨੇ, ਇਹ ਵੀ ਤੁਹਾਡੇ ਮੌਲਾ ਨਾਂ ਦਾ ਗੱਲ ਜਨਾਬ ਵਾਲਾ ਦਲੀਲ ਠੀਕ ਹੈ, ਨਬੀ ਕਰਨ ਨੂੰ ਵੀ ਜਾਣਦੇ ਨੇ, ਇਹ ਵੀ ਗੱਲ ਠੀਕ ਹੈ। ਲੇਕਿਨ ਉਦੋਂ ਹਜ਼ੂਰ ਅਲੈਹ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਮਜ਼ਾਰ ਪੁਰ ਅਨਵਾਰ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਸਨ, ਹੁਣ ਮਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਨੇ। ਇਹ ਗੱਲ ਜ਼ਾਹਿਰੀ ਹਯਾਤ ਦੀ ਸੀ, ਅੱਜ ਪੈ ਕਰਦੇ ਹੋ ਦਲੀਲ 1400 ਸਾਲ ਬਾਅਦ ਦੀ, ਇਹ ਕੋਈ ਦਲੀਲ ਬਣਦੀ ਨਹੀਂ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਜ਼ਾਹਿਰੀ ਹਯਾਤ ਜਾਣਦੇ ਸਨ, ਹੁਣ ਮਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਚਲੇ ਗਏ, ਹੁਣ ਕਿਵੇਂ ਜਾਣਦੇ ਨੇ? ਫਿਰ ਇਹ ਉਦੋਂ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਹੁਣ 1400 ਸਾਲ ਬਾਅਦ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਅਸਾਂ ਕਿ ਇਹ ਗੱਲ ਵੀ ਠੀਕ ਹੈ, ਮੌਲਾਨਾ ਅਸ਼ਰਫ ਅਲੀ ਥਾਨਵੀ ਸਾਹਿਬ ਨੇ ਦੇਵਬੰਦ ਦੇ ਸਰਖੇਲ ਨੇ ਬਿਆਨ ਕੀਤਾ, ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਂ ਹੈ ਨਸਰੁਦੀਨ। ਆਂਦੇ ਨੇ 600 ਸਾਲ ਬਾਅਦ ਹਜ਼ੂਰ ਦੇ ਵਿਸਾਲ ਤੋਂ 600 ਸਾਲ ਬਾਅਦ ਮਿਸਰ ਚ ਇੱਕ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੋਇਆ ਜਿਹਦਾ ਵਾਲਿਦੈਨ ਨੇ ਨਾਂ ਰੱਖਿਆ ਸ਼ਰਫੁਦੀਨ। ਅੱਲਾ ਨੇ ਫਸਾਗਤ ਬਲਾਗਤ ਤੋਂ ਨਵਾਜ਼ਿਆ, ਬਹੁਤ ਬੜਾ ਕਾਦਰੁਲ ਕਲਾਮ ਸ਼ਾਇਰ ਬਣਿਆ, ਹੁਕਮਰਾਨਾਂ ਦੇ ਕਰੀਬ ਬੈਠਾ, ਬੜੇ ਬੜੇ ਉਮਰਾਂ ਦੇ ਕਰੀਬ ਬੈਠਾ। ਅਚਾਨਕ ਫਾਲਜ ਨੇ ਹਮਲਾ ਕੀਤਾ, ਆਪਣੇ ਰੁੱਖ ਫੇਰ ਗਏ, ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੇ ਰੁੱਖ ਫੇਰਿਆ, ਲੋਕ ਮੌਤ ਦੀ ਤਮੰਨਾ ਤੇ ਆਰਜ਼ੂਆਂ ਕਰਨ ਲੱਗ ਪਏ। ਖਿਆਲ ਆਇਆ ਮਰਦ ਜਾਣਾ ਹੈ, ਮਰਦੀਆਂ ਮਰਦੀਆਂ ਉਹਦੀ ਗੱਲ ਕਿਉਂ ਨਾ ਕਰੀਏ, ਜਿਹਦੀ ਗੱਲ ਕਰਨ ਦੇ ਉੱਤੇ ਸਿਹਤ ਵੀ ਲੱਭਦੀ ਹੈ, ਇੱਜ਼ਤ ਵੀ ਲੱਭਦੀ ਹੈ, ਬਰਕਤ ਵੀ ਲੱਭਦੀ ਹੈ। ਉਹਨਾਂ ਨੇ ਫਿਰ ਕਸੀਦਾ ਤੇ ਨਗਮਾ ਛੇੜਿਆ, ਜਿਹੜਾ ਅੱਜ ਵੀ ਬੁਰਦਾ ਕਸੀਦਾ ਬੁਰਦਾ ਸ਼ਰੀਫ ਦੇ ਨਾਂ ਤੇ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਤੇ ਇਨਸਾਨੀ ਵਿੱਚ ਮਕਬੂਲ ਹੈ। ਯਾਨੀ ਮੌਲਾ ਯਾ ਸੱਲੇ ਵਾ ਸੱਲਮ ਦਾਇਮਨ ਆਬਾਦਨ ਆਲਾ ਹਬੀਬੀ ਕਾ ਖੈਰ ਖਲਕੇ ਖੁੱਲੇ ਗਮੀ ਓ ਵਲ ਹਬੀ ਉੱਲਾਜ਼ੀ ਤੁਰਜਾ ਸ਼ਫਾਅਤੁਹੁ ਲਿਕੁੱਲੇ ਹੌਲਿਮ ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਕਸੀਦਾ ਸ਼ਰੀਫ ਪੜਿਆ, ਇਧਰੋਂ ਅੱਖ ਲੱਗੀ ਏ, ਉਧਰੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਜਲਵਾ ਕਰ ਹੋ ਗਏ ਨੇ। ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਬਸ਼ੀਰੀ ਉੱਠ, ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਤੇ ਦਰੂਦ ਪੜਿਆ ਈ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਉੱਠ ਕੇ ਸੁਣਾ। ਸਾਰੇ ਤਕਬੀਰ, ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ, ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ, ਨਾਰੇ ਹਜ਼ਰੀ, ਨਾਰੇ ਤਹਕੀਕ, ਉਲਮਾਏ ਹੱਕ ਅਹਿਲ ਸੁਨਨ। ਤਵੱਜੋ ਹੈ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਹੌਲੀ ਹੈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਵੈਸੇ ਰਾਤ ਦੇ 12:30 ਤੋਂ ਬਾਅਦ ਮਸਲਾ ਸਮਝਾਣਾ ਇੰਨੀ ਔਖਾ ਹੈ ਜਿਵੇਂ ਇਮਰਾਨ ਖਾਨ ਨੂੰ ਕੋਈ ਚੰਗਾ ਮਸ਼ਵਰਾ ਦੇਣਾ ਔਖਾ ਹੈ। ਲੇਕਿਨ ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਮੇਰੀ ਗੱਲ ਪਹੁੰਚ ਰਹੀ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਅਕੀਦੇ ਦੀ ਪੁਖਤਗੀ ਵਾਸਤੇ ਇਸ ਗੱਲ ਨੂੰ ਪੱਲੇ ਬੰਨਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਭਾਵੇਂ ਨਾ ਆਖੋ, ਦਿਲ ਦੀ ਤਖਤੀ ਤੇ ਗੱਲ ਲਿਖ ਕੇ ਜਾਓ। ਇੱਕ ਵਾਰੀ ਜ਼ਰਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ, ਟਰਾਈ ਮਾਰੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦੀ। ਅੱਛਾ, ਗੌਰ ਫਰਮਾਓ, ਮਸਲਾ ਇੰਤਹਾਈ ਨਾਜ਼ੁਕ, ਇੰਤਹਾਈ ਨਾਜ਼ੁਕ। ਮੈਂ ਉਹਨੂੰ ਥੋੜਾ ਜਿਹਾ ਖੋਲਣਾ ਤਾਂ ਕਿ ਹੋਰ ਤੁਹਾਡੇ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਗੱਲ ਆ ਜਾਏ। ਅਗਰ ਉਲਮਾ ਦੀ ਇਹ ਗੱਲ ਲੈ ਲਈਏ ਕਿ ਤੁਹਾਡਾ ਦਰੂਦ ਨਬੀ ਸੁਣਦੇ ਨਹੀਂ, ਸੁਣਾਇਆ ਜਾਂਦਾ। ਅਗਰ ਇਹ ਗੱਲ ਲੈ ਲਈਏ, ਸਾਡੇ ਕੋਲ ਇੱਕ ਕਬੀਲਾ, ਉਹਦਾ ਨਜ਼ਰੀਆ ਇਹ, ਕਿਉਂਕਿ ਨਬੀ ਮਰ ਚੁੱਕੇ ਨੇ, ਮਾਜ਼ ਅੱਲਾ, ਮਤਲਬ ਇਸ ਮਾਸ਼ਰੇ ਅੰਦਰ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਨਜਦੀ ਫਿਕਰ ਦੇ ਭਾਈ ਨੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਨਜ਼ਰੀਆ ਹੈ ਉਹਨੇ ਨਬੀ ਮਰ ਚੁੱਕੇ ਨੇ। ਅੱਛਾ, ਜਦੋਂ ਉਹਨੇ ਨਬੀ ਮਰ ਚੁੱਕੇ ਨੇ, ਅੱਗੇ ਆਪਣੀ ਗੱਲ ਦੀ ਖੁਦ ਤਰਦੀਦ ਇੱਕ ਬੜੀ ਟੈਕਨੀਕ ਨਾਲ ਕਰਦੇ ਨੇ, ਜਿਹੜੀ ਵਿਚਾਰਿਆਂ ਦੇ ਗੱਲ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ ਗੱਲ, ਉਹ ਕੀ ਆਉਂਦੇ ਨੇ, ਆਨੇ ਨਬੀ ਖੁਦ ਨਹੀਂ ਸੁਣਦੇ ਦਰੂਦ, ਉਹ ਤੁਹਾਡਾ ਦਰੂਦ ਫਰਿਸ਼ਤਾ ਸੁਣ ਕੇ ਫਾਇਲ ਨਬੀ ਨੂੰ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਹੈ। ਕਬਰ ਵਿੱਚ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਫਾਇਲ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ। ਅਸਾਂ ਕਿਹਾ ਫਾਇਲਾਂ ਮੁਰਦਿਆਂ ਨੂੰ ਦਿੱਤੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਕਿ ਜ਼ਿੰਦਾ ਨੂੰ?
ہولی ہولی بولو. یعنی اس اعتراض بھی آپ بیچارے کھب گئے. پھر فائل بے اختیار نو دتی جاندی ہے یا پاور والے نو؟ بولو پاور والے نو. ایدا مطلب ہے اپنی فکر دے مطابق بیچارے او پریشان ہو گئے کہ نبی نو فائل دتی جاندی ہے. دا مطلب ہے نبی زندہ ہو جاوید وی نے تے پاور وچ وی نے. محبت نال بولو. اس نظریے نال وی ہو گئے. پھر او آندے نے نبی مر چکے معاذ اللہ. اور یہ فکر پیش کرن والیاں وچ نکے نکے لوگ نہیں, ایسے لوگ بھی نے جنہاں اُتے باقاعدہ طور تے بڑی بڑی انویسٹمنٹ تے, یعنی انہاں نوں کروڑاں ڈالر اور ریال انہاں نوں میسر آندے نے, جنہاں وچوں ایک نام پیس ٹی وی دے ہیڈ تے سربراہ ڈاکٹر ذاکر نائک. اس نظریے نوں پرموٹ کرن والا کہ آج کی تاریخ میں محمد مر چکے, اسا کہ تیرا نبی مر چکی ہے, ساڈا نبی ہوے جڑا زندہ سی, زندہ ہے اور زندہ رہے گا. ساڈا نبی زندہ ہے, زندہ, ہولی بولو, زندہ رہے گا. اور کیونکہ ساڈے بھائی نے اشارہ کیتے بھائی یہ گل ذرا سناؤ, میں ہر جگہ تو سنانا مناسب نہیں سمجھدا, لیکن اے اللہ کریم دی عطا تے کرم ہو ہے نا, تے تحدیث نعمت دے طور تے سنانی بھی چاہی دی ہے. جدو انہیں اے خرافات اگلیاں نا کہ نبی مر چکے, انہوں بڑے بڑے لوگاں نے ظاہر ہے اپنی طاقت قوت اور علمی بساط دے مطابق جواب دیتے, لیکن الحمدللہ پاکستان تو سب تو پہلے او دے منہ تے تماچا مارن دا فقیر نو اعزاز ملیا ڈاکٹر ذاکر نالک. اور میں اودے جواب وچ الحمدللہ پوری کتاب لکھی جڑی اس ویلے تک اللہ دے فضل و کرم نال کوئی ہزاراں دی تعداد وچ او اللہ دے پیارے حبیب دی عطا اور کرم نوازی نال اونوں اللہ نے مقبولیت عطا فرمائی. اودا نام رکھیا تو زندہ ہے واللہ, تو زندہ ہے واللہ. اچھا ساڈے کیونکہ نوجوان سوشل میڈیا والے الیکٹرونک میڈیا والے انہوں سن دیں کیونکہ انگریزی بڑی بولن دے, اے یاد رکھو. اچھا دلائل بھی بڑے دیں دے قرآن شریف چوں, جڑے بچے انہوں سنن والے نے میں انہوں چیلنج کر کے آکھ رہا ڈاکٹر ذاکر نائک صاحب دے تو ساں ہزارہ لیکچر چک لو, کسی لیکچر چو نبی دی شان بیان کرے تو میں انہوں اگاہ ضرور کرنا, میں معافی بھی منگا گا رجوع بھی کرانگا. او دے لکھاں لیکچر اٹھا لو لکھاں, کسے لیکچر وچ اگر او نبی دی شان تے عظمت بیان کرے مینوں ضرور آگاہ کرو گے تاکہ میں رجوع کر کے معافی منگا. تساں خود دسو بھئی اسلام دا ریپرزینٹیٹر نمائندہ ترجمان مصطفیٰ دی عظمت تے رفعت دی گل کردے اونوں موت پوے تے پھر اساں کی سمجھیے کیدا نمائندہ ہے, او کیدا ترجمان ہے؟ توجہ ہے نا. ایدا مطلب ہے اسلام دا ترجمان او ہوندا ہے جیڑا جتھے بھی بیٹھے گل اپنے نبی دی کردا ہوندا, بلکہ دے اثرات عالمی دنیا وچ جڑے مرتب ہوئے نا عالم کفر نو فائدے جڑے نے جتھے او کی نے, میں تانوں تھوڑی جی مثال دے دینا. نیٹ دے اوتے امریکن یونیورسٹی دے سٹوڈنٹس دی ڈیبیٹ پئی ہے انگلش زبان اندر, چند سٹوڈنٹس نے جیہدے وچوں ایک پاکستانی بھی ہے, او مختلف مذاہب نال تعلق رکھن والے نے ایک دوجہ نو اپنے مذہب دی معلومات دے نال او تھوڑا جہا تعارفی انہ دی مختلف حوالے نال اس موجود ہے ڈیبیٹ. انہ پوچھیا یہودی ہے, سکھ ہے, عیسائی ہے, ہندو ہے, مسلمان نو پوچھتے نے اے دس بھائی تو مسلمان ہے تو دین کدے کول لے آئے, بریلویاں کول, دیوبندیاں کول, سنیاں کول, وہابیاں کول, شیعہ وغیرہ وغیرہ. انہیں کہا نہیں جی میں سارے تو نفرت کرنا, میں دین لے ڈاکٹر ذاکر نائک تو. او بچہ آندا ہے, او بچہ پاکستان چو الیٹ کلاس نال تعلق رکھدا ہے, جڑے سو کالڈ مسلمان نے ساڈے جڑے برگر فیملی مزاج جڑے آندے نے دعا قنوت وی نہ آوے, جنہاں نو کلمہ وی نہ آوے, بس جنہاں نو صرف زبان درازی آندی ہے, اس کلاس چو تعلق رکھن والا ہے بچہ. انہیں کہا تو دین کدے کول لے؟ انہیں کہا جی میں
ਜ਼ਾਕਰ ਤੇ ਬੜਾ ਮੋਸਟ ਪਾਪੂਲਰ ਸਕਾਲਰ ਹੈ, ਤੂੰ ਉਹਦੇ ਕੋਲ ਸੁਣਿਆ ਤੇ ਇਹ ਦੱਸ ਬਈ ਤੁਹਾਡੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਬਾਤ ਮੌਜੂਦ ਹੈ ਕਿ ਸਾਡੇ ਨਬੀ ਮੂਸਾ ਪਾਕ ਕੋਲ ਲੋਕਾਂ ਪਾਣੀ ਮੰਗਿਆ ਤੇ ਮੂਸਾ ਪਾਕ ਉੱਠੇ, ਉਹਨਾਂ ਡੰਡਾ ਚੁੱਕਿਆ ਤੇ ਪੱਥਰ ਤੇ ਮਾਰ ਕੇ ਚਸ਼ਮੇ ਜਾਰੀ ਕੀਤੇ। ਇਹ ਦੱਸ ਕੋਈ ਤੁਹਾਡੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਜਾਂ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਦੀ ਵੀ ਇੰਜ ਦੀ ਗੱਲ ਮੌਜੂਦ ਹੈ? ਸਾਡਾ ਨਬੀ ਉਹ ਕਹਿ ਰਿਹਾ, ਸਾਡੇ ਨਬੀ ਮੂਸਾ ਪਾਕ ਨੇ ਪਾਣੀ ਦੇ ਚਸ਼ਮੇ ਜਾਰੀ ਕੀਤੇ ਡੰਡਾ ਮਾਰ ਕੇ, ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਵੀ ਇੰਜ ਦਾ ਕੰਮ ਕੀਤਾ? ਅੱਗੂ ਡਾਕਟਰ ਜ਼ਾਕਿਰ ਨਾਇਕ ਸਾਹਿਬ ਕੋਲ ਸੁਣ ਕੇ ਦੀਨ ਅਖਜ਼ ਕਰਨ ਵਾਲਾ ਤੇ ਉਹਨੂੰ ਕੁੱਲ ਕਾਇਨਾਤ ਸਮਝਣ ਵਾਲਾ ਬੱਚਾ ਅੱਗੂ ਆਉਂਦਾ, ਸੌਰੀ ਮੁਹੰਮਦ ਆਏ ਦੀਨ ਦਿੱਤਾ ਫਿਰ ਡੈਥ ਹੋ ਗਈ, ਮਰ ਗਏ, ਹਜ਼ੂਰ ਇੰਜ ਨਹੀਂ ਕਰ ਸਕੇ। ਇਹਦੇ ਤੇ ਉਹ ਯਹੂਦੀ ਤੇ ਈਸਾਈ ਕਹਿਕਾ ਮਾਰ ਕੇ ਹੱਸਦੇ ਨੇ। ਫਿਰ ਈਸਾਈ ਸਵਾਰ ਹੋ ਕੇ ਆਉਂਦਾ, ਅੱਛਾ ਇਹ ਦੱਸ ਤੁਹਾਡੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੈ ਸਾਡੇ ਨਬੀ ਮੁਰਦਿਆਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਕੀਤਾ, ਅੰਨਿਆਂ ਨੂੰ ਅੱਖਾਂ ਦਿੱਤੀਆਂ, ਮਰੀਜ਼ਾਂ ਨੂੰ ਸ਼ਫਾ ਦਿੱਤੀ, ਵਾ ਉਬਰਿਉਲ ਅਖਮਾ ਵਲ ਅਬਰਸ ਵਹੀਲ ਮੌਤਾ ਬੇਜ਼ਿਲਲਾ, ਤੁਹਾਡੇ ਮੁਹੰਮਦ ਨਬੀ ਨੇ ਵੀ ਕੁਝ ਕੀਤਾ ਅੰਦਰ, ਸੌਰੀ ਆਏ ਦੀਨ ਦਿੱਤਾ ਤੇ ਮਰ ਗਏ। ਹੁਣ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਇਸ ਪਿੰਡ ਵਿੱਚ ਸਰਦੀ ਦੇ ਮੌਸਮ ਵਿੱਚ ਹਜ਼ੂਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣਨ ਵਾਲੇ ਹੋ, ਇਹ ਜਿਹੜੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਮਾਸੂਮ ਬੱਚੇ ਬੈਠੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ 80% ਤੇ ਸਾਡੀਆਂ ਗੱਲਾਂ ਵੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ, ਲੇਕਿਨ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਮਾਵਾਂ ਦੀ ਅੱਛੀ ਤਰਬੀਅਤ ਤੇ ਲੋਰੀ ਦਾ ਅਸਰ ਮੌਜੂਦ ਹੈ। ਹੁਣ ਇਹ ਬੱਚਾ ਤੇਰੇ ਪਿੰਡ ਦਾ, ਮੇਰੇ ਪਿੰਡ ਦਾ, ਛੋਟਾ ਬੱਚਾ, ਬੜਾ ਬੱਚਾ, ਪੜ੍ਹਿਆ ਲਿਖਿਆ ਜਾਂ ਥੋੜਾ ਪੜ੍ਹਿਆ ਲਿਖਿਆ, ਉਹ ਕਿਸੇ ਵੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬੈਠਾ ਹੋਵੇ ਤੇ ਗੱਲ ਆਵੇ ਤੇਰੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ, ਅੱਲਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਉਹ ਸਿਰ ਝੁਕਾ ਕੇ ਸ਼ਰਮਿੰਦਾ ਨਹੀਂ ਹੋਵੇਗਾ, ਅੱਖ ਤੱਕ ਪਾ ਕੇ ਆਖੇਗਾ ਨਬੀ ਸਾਰੇ ਆਲਾ ਨੇ ਮਗਰ ਮੇਰਾ ਨਬੀ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਆਲਾ ਹੈ। ਇਹ ਫਾਇਦਾ ਹੈ ਬਾਹਰ ਦੇ ਮੁਲਕਾਂ ਵਿੱਚ ਮਿਹਨਤ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਕੇ ਅਗਰ ਤੁਹਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਦੇ ਤਰਬੀਅਤ ਯਾਫਤਾ ਬੱਚੇ ਜਵਾਨ ਆਪਣੇ ਪਿੰਡਾਂ ਵਿੱਚ ਆ ਕੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨਾਂ ਦਾ ਮਜਮਾ ਇਕੱਠਾ ਕਰਕੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣਾਵੇ ਤਾਂ ਫਿਰ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕੀਤਾ ਕਰੋ। ਬੜੀ ਬੜੀ ਦੁਨੀਆ ਬਾਹਰ ਮੌਜੂਦ ਹੈ, ਬਿਜ਼ਨਸ ਤਜਾਰਤ ਕਰਕੇ ਕਈ ਆ ਕੇ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਦਾ ਝੰਡਾ ਚੁੱਕਦੇ ਨੇ, ਕੋਈ ਆ ਕੇ ਇਮਰਾਨ ਤੇ ਜ਼ਰਦਾਰੀ ਦਾ ਚੁੱਕਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਨੇ ਉਹ ਨੌਜਵਾਨ ਜਿਹੜੇ ਬਾਹਰ ਦੀ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਇਕੱਠੇ ਕਰਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਆਓ ਲੰਗਰ ਵੀ ਖਵਾਵਾਂਗੇ, ਆਪਣੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਾਵਾਂਗੇ, ਹਸਨੈਨ ਦੇ ਨਾਨਾ ਦਾ ਰਲ ਕੇ ਤਜ਼ਕਰਾ ਕਰੀਏ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਮਾਈ ਅੱਲਾ ਨੇ ਕਬੂਲ ਫਰਮਾ ਲਈ। ਯਾਦ ਰੱਖੋ ਇਹ ਮਹਾਫਲ ਨੂੰ ਚਸਕਿਆਂ ਤੱਕ ਮਾਮੂਲ ਨਾ ਕਰੋ, ਕੰਨਾਂ ਦੀ ਚਸਕਿਆਂ ਤੱਕ ਇਹਨੂੰ ਨਾ ਜੋੜੋ, ਇਹਨੂੰ ਅਕਾਇਦੋ ਨਜ਼ਰੀਆਤ ਤੱਕ ਮੁੰਤਕਿਲ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਤਾਂ ਕਿ ਇੰਤਜ਼ਾਮ ਵਾਲਿਆਂ ਤੋਂ ਲੈ ਕੇ ਤੇਰਾ ਮੇਰਾ ਖੁਸ਼ੀ ਮੁਸ਼ਕਿਲ ਅੰਦਰ ਕੀਤਾ ਹੋਇਆ ਸਫ਼ਰ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਕਬੂਲ ਹੋਵੇ। ਅੱਲਾ ਨੇ ਤੈਨੂੰ ਸੁੱਚਾ ਅਕੀਦਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਜ਼ਾਕਿਰ ਨਾਇਕ ਨੂੰ ਸੁਣਨ ਵਾਲਾ ਵਿਚਾਰਾ ਨੌਜਵਾਨ ਅਮਰੀਕਾ ਦੀ ਧਰਤੀ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਆਖ ਰਿਹਾ ਮੁਹੰਮਦ ਆਏ ਦੀਨ ਦਿੱਤਾ ਡੈਥ ਹੋ ਗਈ, ਲੇਕਿਨ ਅਗਰ ਤੇਰਾ ਬੱਚਾ ਉੱਥੇ ਬੈਠਾ ਹੁੰਦਾ ਯਹੂਦੀ ਦੀ ਅੱਖ ਚੱਕ ਪਾ ਕੇ ਆਉਂਦਾ ਜਨਾਬ ਨਬੀ ਸਾਰੇ ਆਲਾ ਸਾਰੇ ਬਾਲਾ, ਲੇਕਿਨ ਗੱਲ ਫਿਰ ਸੁਣਾ ਮੈਂ ਇਸ ਗੱਲ ਵਿੱਚੋਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਕਿ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਕਿਤਨੀ ਸ਼ਾਨ, ਮੇਰਾ ਨਬੀ ਕਿਤਨੀ ਅਜ਼ਮਤਾਂ ਵਾਲਾ ਹੈ। ਹੁਣ ਗੱਲ ਤੇ ਉਹੀ ਹੈ, ਕੌਮ ਪਾਣੀ ਮੰਗਿਆ, ਨਬੀ ਉੱਠੇ, ਜੁੱਤੀ ਪਾਈ, ਡੰਡਾ ਫੜਿਆ, ਪਹਾੜ ਤੇ ਮਾਰਿਆ, ਚਸ਼ਮੇ ਜਾਰੀ ਕੀਤੇ, ਗੱਲ ਇੰਜੀ ਹੈ। ਲੇਕਿਨ ਹੁਣ ਅਗਲੀ ਗੱਲ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਨੂੰ ਸੁਣ, ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲ ਸਹਾਬਾ ਆਏ, ਪਾਣੀ ਮੰਗਿਆ, ਮੂਸਾ ਪਾਕ ਤੂੰ ਵੀ ਪਾਣੀ ਮੰਗਿਆ, ਸਾਡੇ ਨਬੀ ਤੂੰ ਵੀ ਪਾਣੀ ਮੰਗਿਆ, ਉਧਰ ਵੀ ਨਬੀ, ਇਧਰ ਵੀ ਨਬੀ, ਉਧਰ ਵੀ ਮਸਲਾ ਪਾਣੀ, ਇਧਰ ਵੀ ਮਸਲਾ ਪਾਣੀ, ਮੂਸਾ ਪਾਕ ਉੱਠੇ, ਨਬੀ ਉੱਠੇ ਨਹੀਂ, ਮੂਸਾ ਪਾਕ ਨੇ ਜੁੱਤੀ ਪਾਈ, ਨਬੀ ਹੱਲੇ ਨਹੀਂ, ਮੂਸਾ ਪਾਕ ਨੇ ਡੰਡਾ ਫੜਿਆ, ਨਬੀ ਉੱਠੇ ਨਹੀਂ, ਮੂਸਾ ਪਾਕ ਚੱਲ ਕੇ ਗਏ, ਨਬੀ ਉੱਠੇ ਨਹੀਂ, ਮੂਸਾ ਪਾਕ ਪਹਾੜ ਤੇ ਪਹੁੰਚੇ, ਨਬੀ ਉੱਠੇ ਨਹੀਂ, ਮੂਸਾ ਪਾਕ ਨੇ ਡੰਡਾ ਮਾਰਿਆ,
نبی اٹھے نہیں ڈنڈے نال چشمے جاری ہوئے نبی اٹھے نہیں ادھر بھی پانی ادھر بھی پانی ادھر بھی امت ادھر بھی امت ادھر بھی نبی ادھر بھی نبی کلیم اللہ نو کروڑا نہیں کربا سلام اٹھ کے ڈنڈا مار کے چشمے پہاڑا چو کڈے نبی کول سوال پانی ہویا بیٹھیاں بیٹھیاں خالی پیالہ منگوایا وچ انگلیاں رکھیاں محمد پاک دی انگلیاں چو رب نے چشمے جاری فرما کیا کہ آ اے کلیم اللہ ہو رے حبیب اللہ ہو اے ہے میرا نبی اے ہے لیکن اے یہودی دی اکھ تک تیرا پتر پا سکدا ہے میلاد مناون والے ہو تسی پا سکدے ہو او بیچارہ او کی پا سکدا ہے جنوں پتہ ہی نہیں ہے جنے سنیا ہی نہیں ہے جنوں ماں نے لوری نہیں دتی اونوں کی پتہ پھر جڑا دا عیسائی مردے زندہ انیاں نوں اکھاں تیرا پتر تیرا جوان بیٹھا ہوئے اس عیسائی دوست نوں پچھے اے دساں انہ سارے کم چ وڈا کم کیڑا ہے وڈا کم کیڑا ہے کنے کم کیتے مو عیسیٰ پاک نے کروڑا سلام مریضاں نوں شفا انیاں نوں ہولی بولو انیاں نوں مردیاں نوں غیب دیاں انہ چارا کما چ وڈا کم کیڑا ہے ہولی بولو اے زندہ بندیاں دی سبحان اللہ کھوانا اوکھا ہے یا مردے نوں زندہ کرنا اوکھا ہے مردے نو زندہ کرنے بڑا کام ہے زندہ بندہ چلو ایتھے نہیں ویسے ہن تسا محسوس کرو کہ حکمراناں نو اسی بھیڑا تے آکھنے ہاں لیکن اس کرسی تے بہ کے او بیچارے کیویں ہلن اپاں تے اس کرسی تے بہ کے نہیں ہل دے پئے اے دا مطلب ہے کرسی بڑی ظالم ہے ہن وی سبحان اللہ تھلے والے پے آکھ دے تواڈے حصے دی وی اے آکھ رہے توجہ ہے نا اس پاسے والے تھوڑا جہا ذرا کوشش کرو ایک واری ماشاءاللہ اچھا دا مطلب ہے آکھ دے ہے نے تساں دسو گل تے ہے نا مردے نو زندہ کرنا بڑا کام بولو مردے نو زندہ کرنا لیکن مسئلہ میں بڑے آسانی نال سمجھا دینا توجہ نال سن لینا جڑے مردے نو عیسیٰ پاک نے کیتا سی زندہ او دی اکھ وی ہے سی نک وی ہے سی ہاتھ وی ہے سی لت وی سی دماغ وی سی وجود وی بس او دی روح نکلی سی اللہ دے نبی نے اللہ دی عطا نال روح دوبارہ لٹائی جدو روح لوٹی بلڈ سرکولیشن جاری دماغ دا وی کم شروع ہتھاں تے لتاں تے وجود دا وی کم شروع ہے اے دا مطلب ہے اللہ دے نبی نے اللہ دی دتی ہوئی طاقت نال روح لٹائی وجود وچ حرکت آ گئی لیکن میرے نبی تے ذرا غور فرماو اے بڑا کم ہے مردے نو زندہ کرنا لیکن بخاری آکھدے نے میرے نبی صحابہ دے نال پہاڑ تے جلوا کر روئے ادھرو نبی نے قدم رکھیا ادھرو پہاڑ نے ہلنا شروع کر دیتا میرے نبی نے ایڑی مار کے آکھیا رک جا تیرے تے ایک نبی ایک صدیق کے دو شہید نے ادنے فوراً رک گیا فوراً رک گیا میں کیا کرنا دے پہاڑاں دے کن دسو پہاڑاں دی اکھاں دسو پہاڑاں دا دماغ دسو اکھ وی کوئی نہیں نک وی کوئی نہیں دماغ وی کوئی نہیں میں کیا مردے دا سب کچھ ایسی نبی نے روح لٹائی ہے میرے محمد نے پیر دی ایڑی مار کے پہلے پہاڑ نو سمجھن دا شعور دتا پھر ویکھن دا نور دتا پھر کیوں نہ آکھیے سب سے آلا ہمارا نبی سب سے با توجہ ہے نا یہ دی برکات ہوندی ہے نا ذاکر نائک نے جدو عقیدہ واضح کیتا نا اچھا اتفاق نال او جڑی او دے رد وچ میں کتاب لکھی ہے او دے چند نسخے شاید گڈی وچ موجود ہون او لے بھی سکدے ہو معمولی ہدیے نال پڑھ بھی سکدے ہو گھر وچ رکھ بھی سکدے ہو تاکہ عقیدہ محفوظ ہو جائے او دا نام رکھیا تو زندہ ہے
بلہ دلچسپ بات ہے جدو انہوں بھیجی نا میں کتاب پہلی انہیں کتاب پڑھی تے آکھن لگیا مولانا تسا عقیدہ بیان کیتا ہے حضور زندہ نے میں کہ جی اکھے میں بھی مننا زندہ نے لیکن قبر وچ نہیں قبر وچ نہیں اللہ کول نے خیر بڑی طویل ویسے میں صرف ایک دو باتوں دے وچ عرض کرنا آکھن لگیا یہ ممکن نہیں کہ کھڑکی تو بغیر بندہ بند کمرے چ زندہ رہے یہ ممکن نہیں کہ زندہ رہے بندہ وینٹیلیشن کراسنگ تو بغیر زندگی ممکن نہیں بند کمرے وچ زندگی ممکن نہیں نمبر ایک نمبر دو زندہ مگر اللہ کول میں کہ اے دس اللہ کتھے اے دا جواب اودے کول نہیں سی اللہ کتھے میں کہ کیونکہ اللہ جدو ہر تھان تے پھر جیڑا اللہ میں آکھیا بقول قرآن دے اذ یقول لساقب لا تحزن ان اللہ معنا میرا محمد پاک غار چوے تے ابو بکر نو دے غم نہ کر اللہ ساڈے نال ہے میں کہ میرا ساتھی میرا دوست سن لے جیڑا اللہ غار وچ محمد پاک دے نال ہے او مزار وچ بھی محمد پاک دے نال دوسری بات جس میں اونوں آکھ کے الحمدللہ زندگی بھر دے او دے زبان تے تالے لائے او تساں وی سن کے انجوائے کرو گے آندا زندگی بغیر وینٹیلیشن کراسنگ تو ممکن نہیں میں کہ جی تے پکے ہو کہ پکا میں کہ پھر سوچ لے آندا پکا میں کیا بند انڈے وچ چوزا اداری سبحان اللہ بند انڈے وچ چوزا زندہ ہو سکتا ہے آندا جی زندہ ہو سکتا ہے لیکن مولانا یہ 1400 سال لئی چوزا زندہ نہیں ہوندا چند دن زندہ ہوندا ہے چند دن زندہ ہو سکتا ہے میں کہ تھوڑا جہا میں تیری طبیعت سیٹ کر کے اگاں لے جانا چاہنا بچہ ماں دے پیٹ وچ ہولی ہولی بولو میں کہ چند دن تو تینو سٹیپ بائی سٹیپ اگے لے آ رہا 5 مہینے ماں دے پیٹ وچ بچہ زندہ آکھے یس لیکن مہینے زندہ ہوندا سال نہیں تینالے دلیلہ سائنس دیا نہ دے قرآن و حدیث دیا دے میں کہا ہون پھس گئے ہو میں کہا 5 مہینے بچہ ماں دے پیٹ زندہ چند ہفتے انڈے چوزا زندہ اگلی حدیث دی گل سن لے حضور فرمانے رائی تو مسلم دی حدیث متفق نہ لے رائی تو وفی روایت حدب مرر تو اللہ موسیٰ لیلتا اسر یبی اندل کسیب الاحمر وگو قائم یسلی فی قبر ہی حضور فرمایا جدو میں معراج دی رات موسیٰ دی قبر تو گزرے ہوں میں ویکھیا کھڑے ہو کے موسیٰ قبر دے وچ نماز پہ پڑھ دے سن میں کہا کتنا عرصہ ہو جائے اندھا پتا نہیں 2200 سال گزر گئے موسیٰ کھڑکی دروازے تو بغیر زندہ اور جیڑا رب 2200 سال بعد موسیٰ پاک نو مزار زندگی دے سکتا ہے 1400 سال بعد مصطفیٰ نو بھی زندگی دے سکتا ہے جو ہے ہولی ہولی بولو یہ ہے سچا عقیدہ یہ ہے اہل اسلام دا عقیدہ یہ ہے اہل سنت دا عقیدہ آؤ اختتام ول چلیے عرض کر رہے ہیں نبی دے پیارے غلامو ادھر عقیدہ تے نظریہ وے نبی مزار دے وچ ہن کیویں جان دین میں کیا ویکھو مولانا اشرف علی تھانوی صاحب نے جڑی گل لکھی ہے بڑی چس والی 600 سال بعد بندہ درود پڑھے تے نبی آ گئے نبی آئے کی میں تساں دسو اللہ نہ کرے اس ساڈے علاقے وچ اے ہن آ رہے عرب دا شہزادہ محمد بن سلمان بن عبد العزیز بہت سارے مولوی بہت سارے لوگ اودے اشتہار لا رہے نے اودے اشتہار لاندیاں کسے نو کوئی کٹ پوے کوئی کسے نو لٹریشن کرے تے اونوں کوئی بندہ کہ جناب اے ظفروال تو اگے پنڈے درمان تو اگے پنڈے تارا پور تو اگے ہویا اس پنڈے چ ایک بندے نے تیرا اشتہار لایا ہے لوگوں نو کٹیا ہے او کہے یار میں اونوں ملنا چاہنا میرے نام تے جنے لتر کھادے نے میں اونوں ملنا ہے لیکن پھر دسو او ہے کتھے اونوں آکھو کہ جناب پنڈ دا نام ہے بویا او کتھے ہو آکھو تسی آکھو کہ جناب او درمان دے کول ہے
ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਹੋ ਕਿ ਮੈਂ ਅਰਬ ਤੋਂ ਆਇਆ, ਦਰਮਾਨ ਕਿੱਥੇ? ਤੁਸੀਂ ਆਖੋਗੇ ਜਨਾਬ ਦਰਮਾਨ ਹੈ ਜ਼ਫਰਵਾਲ ਕੋਲੋਂ, ਉਹ ਕਹੇਗਾ ਮੈਂ ਕੋਈ ਸਿਆਲਕੋਟ ਦਾ ਨਹੀਂ ਹਾਂ, ਮੈਂ ਅਰਬ ਤੋਂ ਆਇਆ। ਇਹ ਜ਼ਫਰਵਾਲ ਕਿੱਥੇ ਜੀ? ਇਹ ਜ਼ਿਲ੍ਹਾ ਨਾਰੋਵਾਲ ਵਿੱਚ। ਉਹਨੇ ਕਹਿਣਾ ਮੈਨੂੰ ਤੇ ਨਾਰੋਵਾਲ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ, ਇਹ ਜਨਾਬ ਪੰਜਾਬ ਵਿੱਚ। ਉਹ ਪੰਜਾਬ ਕਿੱਥੇ ਜੇ? ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ। ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਤੁਹਾਡੀ? ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਕਿੱਥੇ? ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਕਿੰਨੀਆਂ ਗੱਲਾਂ ਪੁੱਛੀਆਂ ਉਹਨੇ। ਪਹਿਲੇ ਪੁੱਛਿਆ ਨਾ ਕੀ ਹੈ? ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ ਜਨਾਬ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ, ਤੁਹਾਡੀ ਚਾਹਤ ਵਿੱਚ। ਹਾਲਾਂਕਿ ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਕਿਸੇ ਕੋਲ ਨਹੀਂ, ਜਿਹਨਾਂ ਮੂੰਹ ਚ ਨਵਾਲੇ ਛੀਨੇ ਨੇ ਅਜਮੀਆਂ ਕੋਲੋਂ। ਲੇਕਿਨ ਚਲੋ ਅਸੀਂ ਖੈਰ ਖਾਈ ਦਾ ਜਜ਼ਬਾ ਰੱਖਦੇ ਹਾਂ। ਜਨਾਬ ਬੰਦੇ ਦਾ ਨਾਂ ਅਬਦੁੱਲਾ ਹੈ। ਕਿਹੜੇ ਪਿੰਡ ਦਾ ਹੈ? ਬੋਇਆ ਦਾ। ਅੱਛਾ, ਉਹ ਕਿੱਥੇ? ਦਰਮਾਨ। ਉਹ ਕਿੱਥੇ? ਜ਼ਫਰਵਾਲ। ਉਹ ਕਿੱਥੇ? ਨਾਰੋਵਾਲ। ਉਹ ਕਿੱਥੇ? ਪੰਜਾਬ ਪਾਕਿਸਤਾਨ। ਫਿਰ ਉਹ ਇੱਥੇ ਆਵੇ ਪਹੁੰਚ, ਉਹ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਆ ਜਾਵੇ, ਉਹ ਆਖੇ ਉਹ ਬੰਦੇ ਦਾ ਘਰ ਕਿਹੜਾ ਹੈ? ਇਹ ਫਲਾਣਾ ਘਰ। ਅੱਛਾ, ਇਹ ਘਰ ਆ ਗਿਆ, ਅੱਗੋਂ ਨੇ ਵੇਖਿਆ ਹੀ ਨਹੀਂ। ਬੰਦਾ ਕਿਹੜੇ? ਇਹ ਫਲਾਣਾ। ਹੁਣ ਕਿੰਨੀਆਂ ਗੱਲਾਂ ਪੁੱਛੀਆਂ ਉਹਨੇ, ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਸਲਮਾਨ ਨੇ, ਸ਼ਾਹ ਅਬਦੁਲ ਅਜ਼ੀਜ਼ ਨੇ, ਵਗੈਰਾ ਵਗੈਰਾ ਨੇ। ਉਹਨੇ ਕਿੰਨੀਆਂ ਪੁੱਛੀਆਂ? ਪਹਿਲੇ ਪੁੱਛਿਆ ਬੰਦਾ, ਫਿਰ ਪੁੱਛਿਆ ਘਰ, ਫਿਰ ਪੁੱਛੀ ਗੱਲੀ, ਫਿਰ ਪੁੱਛਿਆ ਮਹੱਲਾ, ਫਿਰ ਪੁੱਛਿਆ ਕਸਬਾ, ਕਸਬੇ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਨੇ ਪੁੱਛੀ ਤਹਿਸੀਲ, ਤਹਿਸੀਲ ਤੋਂ ਅੱਗੇ ਜ਼ਿਲ੍ਹਾ, ਜ਼ਿਲ੍ਹੇ ਤੋਂ ਅੱਗੇ ਸੂਬਾ, ਸੂਬੇ ਤੋਂ ਅੱਗੇ ਮੁਲਕ। ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਆਪਸ਼ਨ ਖੁੱਲੀ ਛੱਡ ਕੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਇਹ ਬਾਤ ਸੁਟਣਾ, ਦਿਲ ਕਰੇ ਤੇ ਗੱਲ ਸਮਝ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖ ਦੇਣਾ, ਨਹੀਂ ਤੇ ਗੱਲ ਸਮਝ ਲੈਣਾ, ਘਰ ਜਾ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖ ਦੇਣਾ। ਯਾਨੀ ਤੁਰਕੀ ਦੇ ਸਦਰ ਦੀ ਗੱਲ ਕਰੀਏ, ਸਾਊਦੀਆ ਦੀ ਗੱਲ ਕਰੀਏ, ਅਮਰੀਕਾ ਬਰਤਾਨੀਆ ਦੇ ਬੰਦਾ, ਬੂਆ, ਗਲੀ, ਮਹੱਲਾ, ਕਸਬਾ, ਤਹਿਸੀਲ, ਜ਼ਿਲ੍ਹਾ, ਸੂਬਾ, ਮੁਲਕ ਪੁੱਛੇ। ਆਓ ਮੁਕਦੀ ਮੁਕਾਈਏ, ਸੁਣਿਓ ਅਕੀਦਾ, ਵੇਖੋ ਅਸ਼ਰਫ ਥਾਨਵੀ ਸਾਹਿਬ ਆਉਂਦੇ ਨੇ, ਦਰੂਦ ਪੜਿਆ ਮਿਸਰ ਚ ਬੰਦੇ ਨੇ, ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਆ ਗਏ ਘਰ। ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਬੋਸ਼ੀਰੀ ਦਾ ਘਰ ਕਿਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਆਈ, ਮਹੱਲਾ ਕਿਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਆਈ, ਗਲੀ ਕਿਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛੀ ਆਈ, ਸੂਬਾ ਕਿਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਆਈ? ਓਏ ਕਸਮ ਹੈ ਰੱਬ ਦੀ, ਤੂੰ ਦਰੂਦ ਪੜ, ਮੁਹੰਮਦ ਨਾ ਗਲੀ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਨਾ ਮਹੱਲਾ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਨਾ ਇਲਾਕਾ ਪੁੱਛਦੇ ਨੇ। ਇਧਰੂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਨਾਂ ਲੈਣ ਦੀ ਲੋੜ ਹੈ? ਮੇਰਾ ਨਬੀ ਘਰ ਵੀ ਜਾਣਦਾ, ਬੰਦਾ ਵੀ ਜਾਣਦਾ, ਬੂਆ ਵੀ ਜਾਣਦਾ, ਇਲਾਕਾ ਵੀ ਜਾਣਦਾ ਹੈ। ਇਹ ਹੈ ਅਕੀਦਾ ਹੱਕ ਵਾਲੇ ਸੁਨਨਤ ਵਾ ਜਮਾਤ। ਫਿਰ ਕਿਉਂ ਨਾ ਆਖੀਏ ਸਾਬੋ ਸੇ ਆਲਾਬੀ ਸਾਬੋ ਸੇ ਬਾ, ਉੱਚੀ ਆਖੋ ਸਾਬੋ ਸੇ ਬਾ ਲਾਓ ਆਲਾ ਦੋਲੋ। ਅੱਛਾ ਫਿਰ ਸੋਚੋ, ਲੇਕਿਨ ਫਿਰ ਕੱਲ ਵਿੱਚ ਗੱਲ ਆ ਗਈ, ਬਸ਼ੀਰੀ ਦੀ ਬੋਲੀ ਅਰਬੀ, ਇਲਾਕਾ ਮਿਸਰ, ਬਾਰਡਰ ਸਾਊਦੀਆ ਦੇ ਨਾਲ ਆ ਗਏ 600 ਸਾਲ ਬਾਅਦ। ਉਹ ਸਾਡੀ ਤੰਬੋਇਆ ਵਾਲੋ ਬੋਲੀ ਪੰਜਾਬੀ ਹੈ, ਅਸਾਂ ਤੇ 1400 ਸਾਲ ਬਾਅਦ ਸਾਨੂੰ ਕਿਵੇਂ ਜਾਣਦੇ ਨੇ? ਵੀ ਸੁਣ ਲਓ, ਕਾਜ਼ੀ ਸਲਮਾਨ ਮਨਸੂਰਪੁਰੀ ਹੈ, ਮਸਲਕ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹੈ, ਪਟਿਆਲਾ ਹਿੰਦੁਸਤਾਨ ਦੀ ਅਦਾਲਤ ਦਾ ਜੱਜ ਹੈ। ਉਹਨੇ ਕਿਤਾਬ ਲਿਖੀ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ, ਅੰਦਰ ਕਿਤਾਬ ਅਜੇ ਛਪ ਰਹੀ ਸੀ, ਬੰਬੇ ਤੋਂ ਖਤ ਆਇਆ, ਕਲਕੱਤਾ ਚੋਂ ਖਤ ਆਇਆ, ਪਿਸ਼ਾਵਰ ਤੋਂ ਕੋਟਾ ਚੋਂ ਖਤੂਤ ਆਏ, ਕਿਤਾਬ ਭੇਜੋ। ਅਸਾਂ ਕਿਹਾ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹਨੇ ਦੱਸਿਆ ਹੈ? ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਖਾਬ ਵਿੱਚ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਹੋਈ ਹੈ, ਹਜ਼ੂਰ ਫਰਮਾ ਰਹੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਦੇ ਪਟਿਆਲਾ ਦੀ ਅਦਾਲਤ ਦੇ ਕਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਨੇ ਕਿਤਾਬ ਲਿਖੀ ਹੈ, ਉਸ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਉਹਨੇ ਮੇਰੇ ਬਾਰੇ ਚ ਬੜਾ ਸੀਰਤ ਸੋਹਣੀ ਲਿਖੀ ਹੈ, ਪੜ੍ਹੋ। ਮੈਂ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਅਗਰ ਮੌਲਵੀ ਤੁਹਾਡਾ ਹੋਵੇ, ਲਿਖੇ ਉਰਦੂ ਅਲਦ
اندر لکھے نبی دی سیرت میرا محمد اونو جان لیندا اے تا اسی گل نبی دی کریے سنیے نبی دی گل اللہ دی عزت دی قسم اے محمد جان دے وی نے پہچان دے وی نے شاباش اے او لا ہمارا نبی اپنے ماں یہ دا مطلب ہے بندہ گل کرے نبی دی نبی نو پتا ہے نبی جان دے اچھا حکیم صاحب دا اپنا ذوق کہ میں گل مکاؤں گا اگلی گل سن لو اعتراض کرن والے ہیں دے گھرو ایک دلیل دے کے تے میں تہاڈی جان چھوڑوں گا تاکہ تہاڈے تے جی ماشاءاللہ لیکن تہاڈی انہاں دی تھکاوٹ مناسب نہیں اے کیونکہ سرکار دا ذکر ہے تہاڈی محبت اپنی تھان دے اللہ سلامت رکھے لیکن میرے سجے پاسے تھکے ہوئے بندے بیٹھے نا سبحان اللہ ایک واری ذرا محبت نال آکو ویسے جیویں تسی ذوق نال بیٹھے ہو میرا دل کردا ہے اللہ توفیق دیندا تے میں تہانوں سارے نوں ایک ایک عمرے دا ٹکٹ ایتھے دے کے ہنے ہی توڑ دیندا لیکن کی کراں تہاڈی سبحان اللہ ساتھ نہیں دے رہی میں تو نو صرف اپنا سفر دسا نا میں کتھوں سفر کر کے کتھوں آیا سرگودیوں چل کے ملتان گیا ملتان تو بھی اگے رنگ پور کھیڑا اوتھو چل کے تے تواڈے کول ظفروال آیا دو ڈرائیوراں چ دوویں تھک گئے جڑا ادھر گیا وہ بھی تھک گیا تے یہ بھی تھک گیا لیکن مینوں تواڈا ذوق ویکھ کے انج لگ رہا ہے جویں لنڈی کوتل تو پیدل آیا ذرا محبت نال بولو ایک واری پھر آکھو ذرا اچھا جڑے بندے ساڈے تے اعتراض کر دین انہاں دے گھرو حوالہ دئیے تے رولا مکے اے 2016 سن 2016 مہینہ دسمبر دا سوات چ اڈیا جہاز یاد جے جہاز حویلیاں کے پی کے حویلیاں آ کے ڈگ پیا اڈیا سوات تو بندے موجود سن وچ 46 پائلٹ سمیت سارے جاں بحق ہو گئے انہاں 46 بندیاں وچوں ایک بندہ اداکاراں تے فنکاراں نال پیار کرن والا تے خود بھی فنکار جدا ناسی جنید جمشید اس جہاز اندر جاں بحق ہو گیا شام نو کیونکہ سارے نچن گاون والے ٹی وی تے بیٹھ کے کہہ رہے سن ایک شہید اپنے شعبے دے بندے نو شہید باقی نہ پائلٹ دی گل نہ ڈی سی دی گل نہ کسے ہور دی اکے ایک شہید اے دے تے وی میں نیگیٹو ڈسکس نہیں کردا انہاں کیا شہید ہو گئے جنید جمشید صاحب ٹھیک ہے جاں بحق ہو گئے انہاں کیا جنید جمشید صاحب نو اساں احزاز نال دفن کرنا لیکن ٹرائی ماری کوشش کیتی پہاڑیاں وچوں جنید جمشید صاحب دی نہ کوئی ہڈی لبھی نہ جسم دا کوئی ٹکڑا لبھیا میڈیکل رپورٹ نو سامنے رکھ کے انہاں دند لبے جنید صاحب دے دند دنداں نو پھر چپ کے رکھیا پیٹی اندر پیٹی نو رکھیا جہاز اندر جہاز اتریا لاہور اندر ایتھوں پھر جہاز وچ لدیا تے کراچی دنداں نو سلوٹ مارے گئے پھر دنداں دا جنازہ پڑیا گیا مولانا تقی عثمانی صاحب دے مدرسے وچ دنداں والا صندوق دفن یعنی لبے وی دند سلوٹ وجے دنداں نو جہاز تے چڑے گئے دند قبر بھی بنی دنداں دی اگر میں گل غلط کراں میری اصلاح کرو گے شکر گزار ہوواں گا دنداں دی قبر بن گئی دنداں دا جنازہ پڑیا گیا جدو شام پئی ہے اپنی اپنی پوٹلیاں لے کے اینکر ٹیلی ویژن تے آ کے بہ گئے ایک اینکر جدا نا ہے جاوید چودھری انہیں لائن تے لیا لائیو مولانا طارق جمیل صاحب نو یعنی کچھ مہینہ پہلے میاں نواز شریف صاحب دا یار اس تو پہلے چاچے زرداری دبیلی اس تو پہلے مشرف صاحب دا یار موجودہ عمران خان صاحب دے قریبی دوست نو انہیں لائن تے لیا
پریشان نہیں ہونا اے واحد مولوی ہے جڑا آمن والیاں نال سلام تے دعا تے پر پیار محبت دا رشتہ رکھدا اے مولانا طارق جمیل صاحب نو جاوید چودھری سارا پروگرام دا نیٹ تے موجود ویکھ سکدی ہو انہیں آخیا مولانا صاحب جنید جمشید شہید ہو گیا بڑا سانیا دکھ ہویا اینو کس تناظر وچ ویکھدی ہو طارق جمیل صاحب نے فرمایا چودھری صاحب عرب دے ایک بندے نو حضور دی اج زیارت ہوئی ہے عرب وچ ایک بندے نو عرب وچ ایک بندے نو اج زیارت ہوئی ہے نبی دی نبی انہاں نو فرمایا طارق جمیل نو فون کر اونوں اطلاع کر دے دس دے تیرا یار جنید جمشید ساڈے کولو پہنچ وی گیا ہے اساں معاف وی کر دتا ہے ہسٹری خبر یعنی دنگ جنازہ قبر طارق جمیل صاحب دے دوست نو فون آیا کتھے عرب انہاں کیا کیا تیرا دوست ساڈے کولو پہنچ گئی ہے اونوں اطلاع کر دے نبی فرمایا اے خبر ہے اگر تہاڈا جذبہ سلامت ہوے تے اس خبر دے وچ وڑ کے ایں دے وچوں کوئی گل کڈ لئیے اگر موڑ نہ ہوئے تو کوئی بات نہیں میں کسی اور تھا تو سنا دیا تو سن تھوڑا جہا غور کرنا ہے تو سن دسو جہاز کتھو لیا سوال پھر بولو پھر بولو پھر بولو اچھا پہلے مسئلہ سن لو ساڈے دوستاں دے تو سن ہو علاقے دے فلاں دے نبی نو کی میں پتا جب میں کتھے ہو مرے کتھے ہو نبی نو کی پتا ایک گل ہے ٹھیک ہے ہوں دسو جہاز اڈیا سوات چوں حویلیاں ڈگیا بندے سارے جاں باہ وچ جنید جمشید میرے نبی دی اللہ نے نبوت علاقے تے یونین تے صوبے تے ملکاں تے نہیں ساری کائنات تے رکھی ہے میرے نبی نو کی میں پتہ لگیا کہ سوات کیڑے ملک چے ماشاءاللہ اج اگر میں توانوں مسئلہ دسن وچ کامیاب ہو گیا پھر مینوں یقین ہو سکدا کہ میں قبرستان وی تقریر کر سکدا توجہ ہے نا پھر گل سن لو سوات وچ اڈیا جہاز حضور فرمایا تیرا دوست پہنچ گیا ایدہ مطلب ہے نبی نو سواب دا بھی پتا چلو پوری دنیا چھوڑو پاکستان اچ بیک وقت کم از کم 50 فلائٹاں تے ڈائریکٹ اڑ دیوں ہن گئے کو ٹائم تے 100 اڑ دیوں گئے ایدہ مطلب ہے نبی نو ہر جہاز دا پتا پھر جہاز ڈگیا نبی نو پتا پھر وچ جنید جمشید او دا پتا پھر اچھا ایک اور ہے ایک دوستی ہوندی ہے جنوں فیملی دا نو پتہ ہوندا ہے فلانا میرے ابے دا یار ہے ایک ایسی ہوندی ہے محلے داراں نو پتہ ہوندا یار فلانا فلانے دا یار ہے ایک دوست ایسا ہوندا ہے جیہدا بچیاں نو وی نہیں پتہ ہوندا بھئی فلانا فلانے دا دوست ہے نا ہن نبی نو کینے دسیا کہ طارق جمیل وی کوئی ہے پھر نبی نو کینے دسیا کہ طارق جمیل تے جنید جمشید دی یاری ہے ایدہ مطلب ہے نبی جہاز نو بھی جان دے ایدہ مطلب ہے سوات نو بھی جان دے ایدہ مطلب ہے جتھے جہاز ڈگیا حویلیاں نو بھی جان دے ایدہ مطلب ہے میرا نبی جنید تے طارق جمیل نو بھی جان دے پھر میرا نبی او دے مرن نو بھی جان دے اے ساریاں خبراں نہ جیو دسیاں نہ اے آر وائے دسیاں نہ اخبار گئیے مزار دے وچ نبی نو پتہ ہے طارق جمیل کون ہے جنید جمشید کون ہے اس جملے تے میں گل مکا رہا ہاں جے میرا نبی نچن تے گاون والے نو جاندا اے اللہ دی قسم ہے میلاد تے آون والے نو وی جاندا اے میلاد مناون والے نو وی جاندا اے حضور سارے نو جان دے شرط ہے کہ بندہ ہووے مومن اے گئے سچا تے حسین عقیدہ اسی کسے عقیدے نو ہٹ یا کرٹیسائز نہیں کردے اسا صرف دسنا چاہنے ہاں جڑا ساڈا عقیدہ ہے الحمدللہ قرآنی عقیدہ ہے
برہانی عقیدہ ہے، نبی دے کامل فرمان والا عقیدہ ہے۔ اس عقیدے نو نسلہ وچ منتقل کرنا جے نبی دے غلامو، جدو اس یہ سمجھنے ہاں کہ کریم آقا علیہ السلام نو ساری چیزاں نے اللہ دی عطا تے کرم نال پتہ ہے، پھر آؤ اپنی زندگی نو نبی دی سنت دے حسین طریقے تے ڈھالیے تاکہ نبی خوش ہون۔ جڑے بچے بزرگ جوان تشریف فرماؤ، تساں جان دیو اسا خوش ہوئے نبی دی آمد تے ذکر تے، لیکن حضور خوش ہون ساڈے کسے کم تے ساڈی بگڑی بن جائے گی۔ جیڑا چاہندا نبی خوش ہون ہاتھ کھڑا کرے۔ سبحان اللہ ماشاءاللہ۔ بیٹے ذرا تیزی نال مووی گھما، جدا ہاتھ تلے ہوئے اودیاں دو فوٹو کھچنیاں نے، ایک مودی نال لانی ہے ایک عمران خان نال لانی ہے۔ جدا ہاتھ اچا اللہ کرے مدینہ ویکھے، وعدہ کرو اسا حضور نو خوش کرنا ہے، ہر عمل نال حضور نو خوش کر، ہر عمل نال نبی نو خوش کر، اور دنیا وچ سب تو آسان کم ہے نبی نو خوش کرنا۔ مینوں خوشی ہوئی نذیر صاحب اور تواڈے دوستاں دی محبت ویکھ کے، ایمبولنس تو لے کے ایسے خوبصورت سوشل ایکٹیویٹیز تو لے کے اگے مستقبل دے منصوبے بڑے خوبصورت، نظریات اچھے نے، لیکن حضور نو خوش کرنا چاہندے ہو آؤ پھر اپنے بول میٹھے کر لو نبی خوش۔ پڑوسی دی ماں بیٹی بہن تے گندی نظر رکھن دی بجائے او دی عزت دا محافظ بن کے محمد بن قاسم دے روح پہ چا جا، نبی راضی، نبی راضی۔ سود شراب زنا دی لعنت تو بچ کے نبی دی غلامی چا جا، کملی والے راضی۔ یتیماں نال پیار مسکیناں دا سہارا بن جا، نبی راضی۔ نماز پنج گانا دا عادی بن جا، صبح اٹھن ویلے اماں دیاں جوٹ جتیاں سیدھیاں کر، ابے دے ہاتھ تے ماں دے پیر چم کے اپنے سفر دا آغاز کر، نبی راضی۔ اپنے مزاج نو حضور دی سنت دے مطابق ڈال دے، نبی راضی۔ آؤ اپنی زندگیاں نو حسین بناؤ تاکہ لنڈے دے انگریز، موم بتی آنٹیاں دی ناجائز اولاد، لبرل سیکولر لوگ، فراڈ چودھری ورگے نچن والیاں دی اولاد، مسلسل پاکستان نو سیکولرزم اور لبرلزم ول لے جان والے غلط نظریات باتیں، لوگاں نو پتہ لگے کہ ملک بڑیاں قربانیاں نال بنایا گیا ہے۔ پلاں پڑوسی ملک وچ وی ہن، سکول کالج پڑوسی ملک وچ وی ہن، اس لئی نہیں بنایا یہ ملک، اس لئی بنایا کہ تیری میری بیٹی سیدہ فاطمہ دی باندھی ہوے، تیری میری اماں خدیجت الکبریٰ تے اماں عائشہ پاک دی نوکرانی ہوے، تیرا میرا بیٹا عباس علمدار تو لے کے علی اکبر و علی اصغر دا فالور ہوئے، تیرا میرا بھائی محمد عربی دی عزت و ناموس دا پہرے دار ہوئے۔ آؤ پوری کائنات دے سازشی لوگ تواڈی میری نسل نو گمراہ کر کے ڈش انٹینا کیبل نیٹورک دے ذریعے غیرت تے اٹیک کر کے ایسی وائرس دے ذریعے ختم کرنا چاہندے، لیکن آ اقبال فرماندے نے اپنی ملت پر قیاس اقوام مغرب سے نہ کر، خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی، ان کی جمعیت کا ہے ملک و نسب پر انحصار، قوت مذہب سے مستحکم ہے جمعیت تیری، دامن دی ہاتھ سے چھوٹا تو جمعیت کہاں، جمعیت ہوئی رخصت تو ملت بھی گئی، عزت ہے محبت کی قائم اے کیس حجاب محمل سے، محمل جو گیا عزت بھی گئی غیرت بھی گئی لیلا بھی گئی۔ جوانوں تسا سرکار دا میلاد سن کے اگر صبح تواڈے میرے مزاج تبدیلی نہ آوے تا پھر اے دا مطلب ہے محنت کرن والے دی محنت ضائع ہو گئی۔ مزاج تبدیلی ان جو ہوے صبح اماں دے پیر نپ کے انہاں نو دبا کے جگا، پانی گرم کر کے وضو کروا، اماں بابے نو مصلی بچھا کے دے، غوث قطب تیرے حق وچ دعا کرے اللہ رد کر سکدا ہے، تیری بڈڑی ماں تیرے حق وچ دعا کرے پہاڑ نال ٹکر لے پہاڑ ریزہ ریزہ ہو جائے گا، تینوں خراش نہیں آئے گی، تیری ماں دی دعا تیری حفاظت کرے گی۔ آؤ اپنے گھراں دا مزاج بدلیے، سکول کالج جان لگیاں اماں دے پیر چم کے جا، ابے دے ہاتھ چم کے جا، پڑوسی دی ماں پوچھے میرا پتر تے تیرا پتر دا سکول ہے کے کالج ہے کے، میرا لڑ کے جاندا ہے تیرا پیر چم کے جاندا ہے، تیری میری اماں فخر نال آکھے باجی آپی تیرا پتر فلم ویکھ کے ستا ہونا ہے، میرا بیٹا تے رات نو کملی والے دا میلاد سن کے ستا ہے، پھر تبدیلی دا مزہ بھی ہے، مزاج دے اندر تبدیلی لے آئیے۔ آؤ اس تو پہلے کہ کسے دے
ਕੰਧਿਆਂ ਤੇ ਹੋ ਗਈਏ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਦਰੁਸਤ ਕਰ ਲਈਏ ਤਾਂ ਕਿ ਸਾਡੀ ਮਹਾਫਿਲ ਮਕਸਦ ਵਾਲੀਆਂ ਹੋਵੇ, ਸਾਡੀ ਸ਼ਿਰਕਤ ਬਾ ਮਕਸਦ ਹੋਵੇ, ਸਾਡੀ ਨਸ਼ਿਸ਼ ਬਾ ਮਕਸਦ ਹੋਵੇ। ਅੱਲਾ ਦੁਨੀਆ ਉਕਬਾ ਦੀਆਂ ਕਾਮਯਾਬੀਆਂ ਤੂੰ ਸਰਫਰਾਜ਼ ਫਰਮਾਏ, ਗੁਲਾਮੀ ਰਸੂਲ ਵਿੱਚ ਜ਼ਿੰਦਗੀ, ਨਾਮੂਸ ਵਿੱਚ ਮੌਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਅੱਲਾ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖੇ, ਔਰ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਜੁਗਰਾਫੀਆਈ ਸਰਹੱਦਾਂ ਦੀ ਮੁਹਾਫਿਜ਼ ਪਾਕ ਫੌਜ ਨੂੰ ਅੱਲਾ ਫਤਿਹ ਦੇਵੇ, ਨੁਸਰਤ ਨਾਲ ਨਵਾਜ਼ੇ, ਔਰ ਨਜ਼ਰੀਆਤੀ ਸਰਹੱਦਾਂ ਦੇ ਮੁਹਾਫਿਜ਼ ਉਲਮਾਓ ਮਸ਼ਾਇਖ ਉਬਾਮ ਅਹਿਲ ਸੁਨਤ ਨੂੰ ਅੱਲਾ ਹਰ ਮੈਦਾਨ ਸੁਰਖਰੂ ਫਰਮਾਏ।